الرحيم الحمد لله رب العالمين الرحمن الرحيم مالك يوم الدين إياك نعبد وإياك نستعين اهدنا الصراط المستقيم صراط الذين أنعمت عليهم غير المغضوب عليهم ولا الضالين بدعاء محمد وآله الطيبين الطاهرين المعصومين رب اشرح لي صدري ويسر لي امري واحلل عقدة من لساني يفقه قولي يا الله يا محمد يا علي يا سيدك يا حسن يا حسين يا صاحب الزمان ادركني ولا تهلكني بجاء محمد وآله الطيبين الطاهرين المعصومين باردہ مجلس عزا منظور و مقبول فرما حاجت مند نہایت بلند میرا مالک جو دعا کرے آمین آکھے دعا مستجاب فرما پانیان مجلس تے پر خلوص اہتمام قبول فرما منتظمین دی صحیح جمیلہ شرف قبولیت نصیب فرما کوئی بیمار ہے صحت یاب فرما بے اولاد ہے نیک اولاد عطا فرما تمام دے مرحومین بشرط کہ مومن ہوں منتا مغفرت فرما پوری دنیا چ امن دا بول بالا فرما پاک فوج کو ہر محاذ تے کامیابی نصیب فرما دہشت گردان شر پسندوں کو نیست و نابود فرما کشمیر دے مسلمانوں دی مدد فرما یمن دے مومنین دی حفاظت فرما امام زمانہ دا ہونے ظہور فرما اللہم صلی علی محمد و آل محمد صلوات بآواز کلام بسم الله الرحمن الرحيم صلوات الحمد لله رب العالمين والله كفة للمتقين وجنة لل والنار للكافرين والمنافقين بشمار الصلاة والسلام على رسول فقط قال سبحانه تعالى في كتابه المجيد بسم الله الرحمن الرحيم إن الذين ارتدوا على أدبارهم صلوا اجازت ہے جناب ذکر سورہ محمد جو آیت پڑھی ہے او افراد او اشخاص او بندے او لوگ جڑے پھر گئے او لوگ جڑے پھر گئے کس تو پھر گئے جان دے تو نہ پھر کون گئے کون پھر دے پھر دا وہ ہے جڑا کتھائی قائم راندا ہے وقت پھر ویندا ہے
ਪਿੱਛਾਈ ਕਾਇਮ ਰਹਿੰਦਾ ਵੱਧ 22-23 ਸਾਲ ਮੈਂ ਜ਼ਾਕਰੀ ਕੀਤੀ ਬੈਠਾ ਬਾਅਦ ਹੀ ਜ਼ਾਕਰੀ ਛੋੜ ਦੇਵਾਂ ਤਾਂ ਬੰਦੇ ਆਖਿਰ ਚੰਗਾ ਭਲਾ ਹਾ ਫਿਰ ਗਿਆ। ਚਲੋ ਕੁਰਾਨ ਕੋਲ ਪੁੱਛਦੇ ਹਾਂ ਫਿਰਦਾ ਕੌਣ ਹੈ। وَقَذَالِكَ يُؤْفَكُ الَّذِينَ قَامُوا بِآيَاتِ اللَّهِ يَجْهَدُونَ اللہ دے جڑے ساریاں نشانیاں دا انکار کریں دین اوہے تا پھر ویندے ہیں نشانیاں دا جڑے انکار کریں دین جڑے میں کو سن دے لاندے ہو تسا جان دے ہو کئی مجالس وچ دسا چکا جو نشانیاں صرف 14 ہیں آیات اللہ کون ہیں بولو صرف محمد آل محمد ہیں 14 بار تو انہاں چ وڈی نشانی کون ہے بولے مولا نے انا آیت الکبرا لوگو میرے تو وڈی اللہ دی نشانی کوئی نہیں نبی آدم خبر پچھاوان والے علی آدم وڈی خبر میں آپا بڑی خبر کل ہوا نبعون عظیم انتم انہو مورزون وہ نبع عظیم ہے وہ بڑی خبر ہے تم اس سے پھر رہے ہو یہ پھرنا لا جڑا لفظ ہے سعادات مومنین چکا لے جی تجھے تو ہے بیٹھے ہو پھرنا لا جڑا لفظ ہے زیادہ تر عدالتاں سنی دے فلانا بندہ کیس ہار گیا کیوں ہار گئے اس کے جی اندر گواہ ہی پھر گئے گواہ ہی کیوں پھر گئے انہوں نے پرہنچ گواہی دیتی ہے تھانے دیتی ہے سیول اچھ دیتی نے سیشن دے سامنے آکے نا ایک بندہ 40 جہاں تے گواہی دیتی کھڑے نا تو 41 مقام تے گواہی نصف دیتی زمانہ آ دے پرہنچ دیتی سی گواہی تھانے دیتی سی سویل چ دیتی سی سیشن چ دیتی سی ہائی کورٹ چ دیتی سی سپریم کورٹ چ نہیں سی دیتی انہاں 40 جہاں تے گواہی دیون دا کوئی فائدہ جدوں آخری مقام تے نہیں سی دیتی بعد چ نہیں سی دیتی سارے آدم پھر گئے جڑا کلمے چ گواہی دے وے علی ولی اللہ آدانی چ گواہی دے وے علی ولی اللہ اقامت چ گواہی دے وے علی ولی اللہ تے باپ چ نماز چ نہ دے وے سمجھ ونجائے پھر گئے دیکھو سورہ آل عمران دی آیت ہے ربنا آمنا بما انزلت واتبعنا الرسول فاکتبنا مع الشاہدین کہ پروردگار ہم اس پر ایمان لائے جسے تم نے نازل کیا ہم نے رسول اللہ کی پیروی کی ہمارا نام بھی گواہی دینے والوں میں لکھ دے ان آتھا تھا تو آپ ہیں اللہ کو جو میرے نام گواہاں چ لکھ اور اللہ تے کو گواہ تسلیم کیتے ہیں لما تکفرون بآیات اللہ وانتم تشہدون او کتاب والے کیوں انکار کرتے ہو میری آیات کا حالانکہ تم تو گواہ ہو تم کیا ہو قبلہ جس ویلے گواہ رکھنے ہونے نا اس ویلے مدعی گواہ کو ایک وعدہ گھندے کی گھندے ہیں بھاویں گواہ سب کا پتری کیوں نہ ہوئے اندھے کل وعدہ گھندے ہیں گواہ جو تیرا نام لکھاں گواہی دیسیں سہی ایو جی اللہ ہی ایک وعدہ گھندا عالم ذرے چلا مرد بڑا پھنے خان ہے اس ویلے عالم ذرے ذرے دی شکل چاویں اللہ وعدہ گھندا اوفو بے احدی اوفے بے احدی کم تو میرا وعدہ پورا کر میں تیرا وعدہ پورا کرے سا
قرآن دے وارث تو پوچھا گیا ساڈا کیڑا وعدہ ہے اللہ دا کیڑا وعدہ ہے تو سجے کبھی دیکھو میں اپنے ٹائم وچ مجلس ہی پڑھنی ہے ساڈا کیڑا وعدہ ہے اللہ دا کیڑا وعدہ ہے فرمایا اللہ دا وعدہ ہے نعمت علی جنت دا عالم ساری چلا روح تو وعدہ کیتا ہا علی جو ولی اللہ پرسو تا میں جنت دے ساں علی جو ولی اللہ پرسو تا میں کو حیرانگی تھی دی ہے انہاں دے جڑے پوچھتے ودن پڑھوں یا نہ پڑھوں علی جو ولی اللہ دا سوال کرنا ایویں ہے جویں کیمبال دا پیپر ہوئے ریاضی دا تے او پوچھتا ودا ہوئے میں ریاضی دی کتاب پڑھا نہ پڑھا کتاب پڑھا پیپر ہی ریاضی دے تیرے تے امتحان ہی علی دی ولایت دے پیپر ہی میں مثال دے رہا ہوں اچھا دیکھو کتاب دا چیپٹر ہیں وی چیپٹر ہیں پنجا چیپٹر ہیں مختلف کتاب پنجا سوال ہیں سو سوال ہیں دو سو سوال ہیں اگر پیپر ریاضی کا ہے نا تو وقت یہ نہیں جو ہی کسا کتاب دا پڑھ یکا پڑھنا کوسی حالانکہ امتحان وچ پانچ سوال آندے نے یا دہا بچہ ساری کتاب پڑھتا بیٹھے وہ یار جی سوال دا ہم تو دہ سوال پڑھ بسم اللہ مرض اور سرکار میں گزار نویں والوں شروع کرنی پوسی سن دے آئے ہو میں گزارش کریں گا پیا بھی علی دی ولایت دا پوچھتے ودن بھی پڑھوں نہ پڑھوں یہ ایویں ہے جی میں کہے بال دا ریاضی دا پیپر ہوئے تے وہ پوچھے میں ریاضی دی کتاب پڑھا نہ پڑھا جڑا پیپر ریاضی دے تو ریاضی دی کتاب تو پڑھنی پوسی جڑا امتحان علی دی ولایت دے وقت جوادی صاحب میں گزارے تو کو لطف شامل کرنا چاہنا ہاں اگر نہ داد دے وڑا لے تو یہ بیٹھن تو سا داد گھننا نہ لے ہو کتھا دے وڑا لے ہو چلو باہر نکی یاد وہ دہ سوال آن دن پیپر ہیں چھو کتاب پڑھانا لبال سو سوال پڑھدا بیٹھے یہ ہی پڑھدا بیٹھے وہ ہی پڑھدا بیٹھے وہ ہی پڑھدا بیٹھے وہ ہی پڑھدا بیٹھے وہ تو دہ سوال پڑھ یہ کے کیوں پڑھی میں نے وہ دیر آمنے دا ہند اے نہیں پتا جو کیڑے دا آمنے پہ جینا دا یقین ہی نہیں جو کیڑے آمنے وہ پڑھدا بیٹھے تھے وہ علی دی ولایت جیندا یقین ہے جو قدم قدم تے پوچھا ویسی قدم قدم تے علی دی ولایت دا سوال ہونا ہی تیرے کولے کہیں نہیں پوچھنا بھی کیڑے ذاکر دا محرم سنا آوی ایک کہیں نہیں پوچھنا جو کیڑے مولوی دے پیچھے نماز پڑھی آوی میں پوری ذمہ داری نال بیٹھا ہاں ویڈیو پی بن دی کہیں نہیں پوچھنا جو کہیں دی تقلید کیتی آوی کوئی سوال ہونا ہے تو میں کو دکھا کوئی روا نہ قبر وچ نہ حشر وچ ارمان تو یہ حال دے جی دا سوال کوئی نہیں وہ واجب تھی گئے جیندا سوال ہی کوئی نہیں وہ واجب تھی گئے تے جیندا ٹپے ٹپے تے پوچھے منے قبر وچ ہی پوچھے منے قبر وچ جوادی صاحب نماز تک نہیں پوچھنا ہاں بے شک موت دی ہچکی تو لے کے او جنت دے سونے والے دروازے تک او جا کیڑی ہے جتھا میں نے مولا علی دی ولایت نہ پوچھا ہوئے سی تیرے کول کوئی روایت ہوئے تو میں کو فون کریں میں آیتاں پڑھدا چار ایک ہی نہیں دو ہی نہیں تر ہی نہیں چار جڑیاں آیات ثابت کرے سن جو علی دی ولایت دا پوچھا ہوئے سی واقفوہم انہم مسئولون ان چاہتے ہموں کو روکو کہاموں اٹھا کر جا رہے ہیں ابھی ان سے ولایت علی کا سوال باقی ہے ایک سمع لتسألن یوم اذن عن النعیم
پھر وہاں پر ان سے اس نعمت کے بارے میں پوچھا جائے گا. وہ کیڑی نعمت ہے؟ میرے پیشوا دی ولایت وہ نعمت ہے جن کے بارے پہ آ دے وہ اتمم تو علیکم نعمت ہی. کہ اس پر نعمتیں تمام ہوئی. ابو بیاد انک علی صراط مستقیم انه لذکر لقا ولقوم قا وسوف تسالون. اے رسول یقینا آپ صراط مستقیم پر ہیں اور یہ جو ذکر ہے علی کی ولایت علی دی ولایت ٹھیر نہ ان قران وچ ذکر بھی علی دی ولایت کو سڈا دے ذکر بھی نماز ذکر نہیں. ان الصلاۃ تنہا عن الفحشاء والمنکر ولذکر اللہ اکبر. نماز اور ہے اللہ کا ذکر اور ہے. رسول کو پیاد ہے انہ لذکر لقا یہ علی کی ولایت آپ کے لیے بھی ہے. وہ آئے قوم ہے کا اور آپ کی قوم کے لیے بھی ہے. وسوف تسالو میدان قیامت میں ان قریب علی کی ولایت کے بارے میں اے رسول میں آپ سے بھی پوچھوں گا آپ کی قوم سے بھی پوچھوں گا. ولایت علی دے سوال دی معافی علی دے مولا تے کوئی نہیں. تے جدے ہی اللہ رسول تے سختی کیتی ہے چھڑک ایس گاہل وچ کوئی میں نے مولا علی دی آئی جی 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 ہاں بے شک ان نحن نزلنا الذکر وان له لحافظون. ذکر کو نازل بھی ہم نے ہی کیا اور اس کی حفاظت بھی ہم ہی کریں. چلو اور تو ہم والے پاس گھن نہیں گئے ہو تو میں کو ہم دا لساونا تو پوسی جو یہ ہم کون ہیں بھائی قصور ہم کون ہیں جوادی صاحب میرے امیر المومنین امام دا فرمان ہے احتجاج تبرسی تو بڑا کیڑا کتاب دا حوالہ دیواں. فرمانے نال حق قرآن جتا میں کر کے بولے اتا کلا ہے جتا ہم کر کے بولے ایسا چوڑا نال ہے. نا جی نا یہ ہم کر کے تو اللہ اس لیے بولتا ہے کہ اپنے آپ کو عزت دار ثابت کرنے کے لیے. جی تو ہم کر کے اللہ نہ بولے اتا عزت دار کوئی نہیں مار اللہ نہ. یا تا یکے قرآن اللہ ہم کر کے بولے دا اللہ دی سب تو وڈی عزت جے دے چوں دا شریک کوئی نہیں اون دا اللہ ہو مونے رسول اللہ ہے. رسول اللہ رسول اللہ ہے اللہ کوئی نہیں. علی وجہ اللہ ہے اللہ کوئی نہیں. اللہ وہ نقشہ ہکے تے سورہ طہ اج پی یاد ہے اننی ان اللہ ہو یقینا صرف میں ہی تو اللہ ہوں. ذکر کے بارے میں تم سے بھی پوچھا جائے گا تمہاری قوم سے بھی پوچھسی نا یہ باقی امت تو پہلے کیوں پہ ہی مہندی ہے تیرے رسول دی امت جنت. وجہ کیا ہے پچھلیاں نمازاں نہیں پڑھ دیاں تیرے کول پانچ پوریاں نہیں پڑھی نیا وہ پنجا پڑھ دے ہیں تیرے کول تری پورے نہیں رکھیں دے وہ چھ مہینہ دے روزے رکھ دے ہیں علی دے ولایت دے وجہ تو. تے جڑا قوم دے بارے رسول دے سوال تھی سی نا جڑا اعلان ہی کر چھوڑا ہوئی تب وقت تو اے میں دوہاں ہتھاں نال اشارے کرے سی رسول سچے ہتھ دا اشارہ کرے سی علی مولا دو کھبے ہتھ دا اشارہ کرے سی اپنی قوم دو. وقال الرسول یا رب ان قومی تاخذوا هذا القران مهجورا. میرے مالک میری قوم دا حال تا دیکھ انہا میرے بعد ای قرآن کو چھوڑ دیتا. علی دی ولایت دے معاملے چ رسول تے رعایت کوئی نہیں تے کو مولوی بتا دے میں چھڑا گن سا. ولقد اوحی الیک و الی الذین من قبلک ہم نے آپ پر بھی وحی کی آپ سے قبل جو گزرے ان پر بھی وحی کی. اے با نقیشہ جنا اعلان کر کے بولے رسول غدیر وچ تا
تے بندہ نیک تے مفت مشورے دے والے شروع کیتے ہیں سے کہندا اعلان کرایو ایہو تا نہ بھاندا اچھا ایویں کرو اے وی ہووے پیا اوندا کچھ اکھ منو تے کچھ ساڈا کچھ ہوندا تے کوئی آخر آخر ایسے رشتے دیتے کوئی ساڈے ہی آخا منو حضور فرمایا کیڑا سائیں بھائی ہو آخا منو چاہ بھی اے بھی یہی نہ اور کوئی رلا چھوڑو علی دے نال کوئی بھی یہی رلا چھوڑو امام زمانہ دی غیبت کبریٰ دی قسم ہے آیت اتری ہالے آدھے بتے ہیں رسول ہالے جواب ہی کونہ دیتا وَلَقَدْ أُوحِيَ إِلَيْكَ وَإِلَى الَّذِينَ مِنْ قَبْلِكَ لَئِنْ أَشْرَكْتَ لَيَحْبَطَنَّ عَمَلُكَ وَلَتَكُونَنَّ مِنَ الْخَاسِرِينَ خبردار انہاں دی گل وچ نہ پیا ہوے اگر تے علی دی ولایت وچ کہے کوئی شریک کیتا اے رسول میں تیرے اعمال حفظ کر دے سا حفظ آدھا کے کوپے رسول کو علی دی ولایت وچ رسول کو اجازت نہیں جو کہے کر لاوے تو پانچ فٹ مولوی کو رلائی کھڑے علی دی ولایت وچ اکے علی دی ولایت تے دی ولایت وچ کوئی فرق نہیں کوئی فرق نہیں حلال حرام دا کوئی فرق نہیں طہارت تے نجاست دا کوئی فرق نہیں خبر تو نہیں گئے صاحب تے آیات ہو گئی ہیں ہوئے نا بارے میں تم سے پوچھا جائے گا وعدہ کیا ہے علی دی ولایت اچھا دو قسم دے بندے تھی گئے دنیا چ کہ وعدہ پورا کیتا پورا کہ کیا اکثر پورا نہ کیتا اللہ دوہاں دا ذکر کیتا قرآن چ پہلے انہاں دا ذکر جو کہ میرے سامنے کثرت وچ بندے بیٹھے ہیں الحمدللہ جنہاں دے چہرے پہ دسن جو انہاں وعدہ پورا کیتا ہے ہاں جنہاں وعدہ اور اللہ انہاں نال جوادی دے وچ وعدہ کیتا ہے والذین هم لأماناتهم وعهدهم رعون والذین هم بالشهاداتهم قائمون والذین هم على صلواتهم يحافظون اولئک فی جنات مکرمون ادے ہاں جنہاں میری امانت ادا کیتی علی دی ولایت اللہ دی امانت ہے جیڑی میری امانت ہوئے نا وہ میں کو دیونی ہے باوے نکیشا کو نہیں دیونی ہے جیڑی انہاں دی ہوئے انہاں کو دیونی ہے میں کو نہیں دیونی ان اللہ یامرکم ان تؤدوا الامانات الى اهلها اللہ تو یہ چاہتا ہے کہ امانت مالک تک پہنچے علی دی ولایت اللہ دی امانت ہے تا اللہ کو دیونی ہے ملا کو نہیں دیونی دھیان بدل تو نہیں گئے ہاں جو امانتیں ادا کریں اور وعدے پورے کریں والذین هم لأماناتهم وعهدهم جو امانتیں ادا کریں جو عہد کو پورا کریں رون والذین هم بشہاداتهم قائمون والذین هم على صلاتهم يحافظون جو شہادات قائم کر کے اپنی نمازوں کی حفاظت کریں شہادات شہادتیں دی پورے قرآن وچ اللہ کتھائیں بھی تاکید نہیں کیتی جتھا بھی آخر شہادات
وہ اقیم الشہادات للہ، اللہ کی خاطر شہادات قائم کرو، اللہ کی خاطر. ولا تقتم الشہادات ومن یقتمها فانه عاصم قلبه، شہادات کو چھپاؤ نہیں، اور جو شہادات کو چھپاتا ہے اس کا دل گنہگار ہے، اس کا شہادات تاں بڑھدی ہیں جو ترے کمیاں ہوئیں، کم از کم ترے تاں بڑھدی ہے جو محمد رسول اللہ نال علی جن ولی اللہ ہووے، جو شہادات قائم کر کے اپنی نمازوں کی حفاظت کرتے ہیں، اولئک فی جنات مکرمون، وہی تو جنت میں باعزت رہتے ہیں. ہوں دیکھو آخری آیت، یہ تو ہے انہاں دا تذکرہ جنہاں وعدہ پورا کیتے، ہوں جنہاں نہیں کیتا انہاں دا تذکرہ قرآن کیتے میں تو نہیں کیتا. والذین ینقضون عهد الله من بعد میثاقه ويقطعون ما امر الله به ان يوصل ويفسدون في الارض اولئك لهم اللعنة ولهم سوء الدار. جنہوں نے وعدہ پورا نہیں کیا، جنہوں نے جو وعدہ پورا نہیں کرتے، وعدہ کرنے کے بعد توڑ دیتے ہیں، وَيَبْتَغُونَ مَا أَمَرَ اللَّهُ بِهِ أَن يُوصَلَ، اور وہ لوگ جو ان رابطوں کو توڑتے ہیں جنہیں اللہ نے جوڑنے کا حکم دیا ہو، ان کو توڑتے ہیں جنہیں اللہ نے جوڑنے کا حکم دیا. وَيُفْسِدُونَ فِي الْأَرْضِ، وہی لوگ تو زمین میں فساد بپا کرتے ہیں، آدھا ساگو ہیں، فسادی ہو نہیں ہوندا جڑا محمد رسول اللہ نال علی و ولی اللہ پڑھے، فسادی ہو ہوندا جڑا نہ پڑھے. اولئک لہم اللعنۃ، اللہ دے انہاں دی سزا اے بن دی اے میں کو سجدہ کرن نہ میں انہاں تے لعنت بیٹھا کرے، میں انہاں تے ولہم سوء الدار، اور ان کے لیے برا ٹھکانہ ہے آخرت کا. مولا تعالیٰ ترایا قبول کرے، عہد خدا پورا کرن دی توفیق دے وے، امانت الہی کو ادا کرن دی توفیق دے وے، امیر المومنین دی ولایت بن نورانیہ تے ثابت قدمی نصیب کرے، معرفت بن نورانیہ امام زمانہ دی توریہ نسلن دے نصیب کرے، عزاداریہ لسلسلہ بھی جاری و ساری راوے، توریہ نسلن عزادار دی شل اولادی عزادار ہوئے. بس ختم، زیادہ پڑھ گیاں تھوڑا جیاں پڑھنے ہیں. ہے وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا، وقت سجاد نے کیسے، وہ پہلے جڑے ڈارے ہاڑے ہیں نا انہاں چ تھے سارے جسماں دا خون، ای عشرے چ تھی اے ساری غیرت دا خون، سادات دا تصور تھی اے وہ سمجھے تھا. وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا، نام بی بی کا جو لوگوں نے پکارا ہوگا، سنا کی نوک پہ رو پڑے پھر مولا حسین، پھر سکینہ کو کسی شخص نے مارا. مہربانی سے، وقت سجاد نے کیسے وہ گزارا ہوگا، نام بی بی کا جو لوگوں نے پکارا ہوگا، سنا کی نوک پہ رو پڑے پھر مولا حسین، پھر سکینہ کو کسی شخص نے مارا ہوگا. کربلا نہ چھڑی کربلا رٹھی، یہ پیو پتر جنہ کربلا ہی رچ کے رٹھی، جنہ رستے دے منازل ہی طے کیتے، جنہ بازار ڈٹھے، جنہ دربار ڈٹھے، جنہ بدھے ہوئے ہتھاں تے قیدی جنازے چھے، جرت دا اندازہ کر، شام وچ جیندے والا ہے، یہ ایڈے دکھ ڈٹھے ہیں، ایڈے دکھ ڈٹھے ہیں، وہ زہر جو کا بچ گیا
کربلا نہ کوئی ایک دفعہ مارا نے سجاد بجھا جاتے فرشتے بغیرت ابن بغیرت دیکھ اس یزید کو دیتے قیدیاں نے نام پڑھ کے سید سجاد کا نام پڑھے چلی ابن الحسین ڈر گئے اگے لکھا ہوا ہے 24 سال اگر شمر تسا میرے نال انصاف نہیں کیتا تو انہوں کربلا 6 مہینہ دے علی تو خطرہ میڈو 24 سال دا علی ٹھوڑ کے لئے ہیں پتہ نہیں بابا جی شہر کون ہے 17 معرفت آ رہی ہیں ڈرتا تھا کتنا سید سجاد سے یزید بیمار کو نہ رکھ سکا زنجیر کے بغیر بیمار کو نہ رکھ سکا بھائی ہوں ایک بند کر آواز بے شک بتا دے مسائب بیٹھے نے بیمار کو نہ رکھ سکا زنجیر کے زنجیر ٹوٹ جائے گی کہتے ہی یا علی دربار دیکھ لے گا کہ مختار کون ہے عابد کا وہ جلال تھا دربار شام میں یزید پوچھتا رہا بیمار کون ہے اے آدھے انعام میں گھٹا میں مار دینا تلوار نیا مجھ پٹی یزید علی نہیں اڑ لے تو پھر میں نو مارن دے آئے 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 جی میں آکھا ہوں میں مارو کیویں مارنے اے ظالم دا بچہ دے تلوار دے نال ہی کنا مارو اے غیرت دا بیمار اے ایکو قدم قدم تے مارنا ہے ای دماغ ہن او بازار اے ایکو قدم قدم تے مارنا ہے ای دماغ ہن او بازار اے بازار دا پند کوئی سوکھا ہے پوچھ بھیڑ بازار موہاری توں اے اوے لے دا مر گیا ہا جڑا لتھی ائی سین سوارے اولاد شہادت ایامن ایک وائن کرنے لادا نہیں اور عبادت ہی پوری ہو گئی میں تے سجاد زہر جو کا بچ گیا مل گئی دعا دعا منگی کر شاید کہیں کو نہ ملے یہ نہیں بھائی شیعہ واسطے دعا کھڑا منگنا میں کہیں کوئی نہ ملے اگر کہیں کو ملے تو شالا تڑپن دی جا ہو کائل سجے لڑوے دے کائل کھتے لڑوے دے کائل کائل آسمان دمو کر کے آدھے مدال سرانگ مٹایا ہوئے رو میں آئی بیٹھی معرفت لے میرا تیرے باب نال وعدہ میں نسل دی میں حق الماری نے محمد باقر جلدی آ تیری دادی آ گئی ہے آ میری وسیط سن پنجواں امام دے بابا مریا تاں مریا جدا اٹھ تو پئی لہندی ہے سیدا دے ان یقین نا وکلا دروازے تو دیکھ پنجواں امام دروازے تو ڈٹھے بابا بابا کر کے سہی پیو تے آ جانے سیدا دے کیا ڈٹھئی آدے بابا ڈاڈا آیا کھڑا ہے کیڑی وصیت سچا عبیدہ کریم جڑے تے کو آدن ہنج نہیں آندی تے سر جھکا کر سر جھکا او کریں دے جڑا شرم سار ہوے سر جھکا او کریں دے جڑا غیر حاضر ہوے تو حاضر بیٹھا ہے کیا وصیت بچڑے تے دے کے فرمائیں گے پہلی وصیت غسل آپ دے وے تے کو زخماں دا پتہ ہے ہے جی ہاں چ نکلتی ہے غسل آپ دے وے
کو لخمہ نہ پتے کفن آپ تم موقع دگوائے آدھے بابا غسل کیویں دیوڑے میں کو پرانے لوگ پہ نظر آنے ایک بزرگاں دا بن پڑ چھوڑا بابا ہونی پڑ دے ہیں بزرگاں دا بن پڑ چھوڑا بابا کیویں غسل دے ہونے سیدہ دے باکر پترے او حیاتی ہوئی جدا پیو کو غسل اے دیوانے سجادہ دے ہی میں جیت جیت لکھا الحمدللہ میرا پنجواں امام آدھے میں بابے دا میت تختے تے رکھے آدھے غسل لے میں نٹھے میں کو شام لے زخم تالے نظر آدھے میں نٹھے میرے بابے دی کند زخمی آئی پنجواں امام آدھے دا پانی پیندا نا جڑا اکھی چوں لب پوندے دو امام موقع تے کھڑے نا کپڑے گرمی میں ڈکے دی بابا سجنی دانے سجنا تو بچے دگلی چی پا کے آدھے پالاری چنجنا او بھول گئے پا کر میں سجا کو منیا آخری ماتم الوین تواری عبادت تمام آدھے غسل لے گھٹ رونا ہے جب کفن پواون لگا بابا بہوں رونا ہے اکھی تے بوسا دے کے آدھے بابا ساری زندگی روندا رہے تھوڑے ہن تلا کرو جڑے ماتمی بیٹھے ہو جڑے فتوا کھل کے ماتم کرے نے انہاں نال میری گل نہیں جڑے ماتمی ہونے نو عشق تو ماتم کرے نے روکیا دے رات کیویں روکا دس باکر بے وسی اکھیاں چوں دیے میں کوئی لگ دے بدماشا وچ میں دی ماں پئی اٹھتا میرا پنجواں امام آدھے میں بھی کفن پوائے میں حق دیکھنے جڑے بڑے ماتم آستن جنہاں دیاں لکیر اچ ماتم والی لکیر وکھری ہوئے میں بھی کفن پوائے میں آکھے بابا تے کو کیو جی کفن دے وا میں دے کے فرمائیں میری منے نے تے کفن نہ پوا بابا کیا پوا وا بچڑے تے دے کے آدھے میں کو کریا پوا میرا جان بچڑ یا گال تن دل کو کھاندی ہے میں ملنے پھر سکینہ کو میں کو دین تو شرم جوراندی مت آنکھے میں کہہ دیں آئے مت آنکھے میں کہہ دینا تیرے لیور لہ گئے بیا کفن پوائیس آخر میں کفن کھڑا پوائیں دے آدھا کھڑے بابا میں شکر کی تسبیح کھڑا پڑ دا شکر ہے بابا آج میں کہہ دی تنا شکر ہے بابا میں آج کہیں دا محتاج تنا فرمین ان تو شکر گلارے میرے کل پوچھے تو میں شرم سارا بابا کیوں شرم سارے تائی دے پیو کو کفن تا مل دیا ہے بے کفن میں بین سمائی سنگیا وہی چولے وچ دفنائی مہربانی